بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين. یا رب العالمین، مارا درستا دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، شمارا پدا وش اتک کنیں وتی کتاب عمدۃ الاحکام ءِ درس و دروساں تہا۔ مرچیگیں حدیث کہ انشاءاللہ ما آئی ءَ واننت و آئی تشریح کننت، حدیث نمبر 9 انت۔ اور اے حدیث ءِ راوی اما عائشہ انت رضی اللہ تعالی عنہا۔ عن عائشة رضی اللہ تعالی عنہا قالت: كان رسول الله صلى الله عليه وسلم يعجبه التيمن في تنعله وترجله وطهوره وفي شأنه كله۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ پیسرتر کہ ما اے حدیث ءِ الفاظاں بواننت و آئی تشریح بکننت، یا برے ما اما جان بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ کسانیں مختصریں ترجمہ بیان کننت و حالانکہ ما بیان کتا، والحمدللہ، حدیث نمبر 3 وہدے کہ ما زرتگا، سہمی حدیث ءَ اما عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ ترجمہ ما ہمودا بیان کتگا۔ و مرچی انشاءاللہ ما مختصریں ذکر کننت ہما براتانی واسطہ و ہما گوہارانی واسطہ کہ پیسرا آ درسا گون نہ بیتگنت۔ تو بہرحال بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، اما جان ام المؤمنین عائشہ الصدیقہ بنت الصدیق رضی اللہ تعالی عنہا، اما جان ءِ کنیہ انت ام عبداللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے کنیہ اما جان واسطہ اختیار کتگ، تکنی بابنک عبداللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ہمے ارشاد فرمائنت علیہ الصلوۃ والسلام۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، بلکہ ایشی ءَ چہ پیسرتر یک اما جان ءِ شاگردے نام انت مسروق ابن الاجدع رحمۃ اللہ علیہ، ایشی ءِ ہم کنیہ بیتا ابو عائشہ۔ ایشی ءَ وہدے کہ وتی شاگرد جمع کتگاں، گوشتے کہ بیائے بنندے، من شمارا یک حدیثے گوشاں گوں، آ حدیث کہ منی اما جان ءَ منا گوشتا، نی مردماں گوشتا، بلکہ وتی ماتا چہ بلکہ یک حدیثے روایت کنت، بلکہ قصہ روایت کنت۔ لیکن وہدے کہ ایشی ءَ حبر شروع کتا تو گوشتگی، حدثتنی الصدیقة بنت الصدیق حبیبة حبیب اللہ زوجة رسول اللہ صلی اللہ علیہ وسلم المبرئة من فوق سبع سماوات۔ اے تابعی جلیلہ اما جان ءِ نام چو ہمے وڑا گپتگ، الصدیقہ، اما جان راستگوش، بنت الصدیق، اور کئی چک انت، کئی جنین چک انت؟ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ، حبیبۃ حبیب اللہ، اللہ ءِ حبیب ءِ حبیبہ انت۔ اے معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ، صلی اللہ علیہ وسلم ءِ، زوجۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ لوگ ءِ بانک انت و مئے مات انت رضی اللہ تعالی عنہا، المبرئة من فوق سبع سماوات، اللہ تبارک و تعالی اما جان ءِ پاک دامنی اور اما جان ءِ براءت رب کریم سبحانہ و تعالی چہ ہفت آسمان ءَ چہ برز نازل فرمائتا سبحانہ و تعالی۔ اش متعلقہ انشاءاللہ دیمترا کیت انت۔ اما جان تمام جنین آدمانا ہور بکن دنیا ءِ، عامیں جنین آدم، طالبات علم، عالمات، مفتیات، اے درستانی علم ءَ جمع بکنے، بلے اما جان ءِ علم اے درستاں چی شتر انت و افضل انت و گیشتر انت۔ رضی اللہ تعالی عنہا۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، گوشی، من واب تہا دو رندا جبریل امین دیتگ علیہ الصلوۃ والسلام، بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا منا پیش داشتگ، واب تہا دو رندا۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم اما جان ءِ گوما سانگ کتگ مکہ تہا ماہ شوالا، وہدے کہ اما جان ءِ عمر 6 سال بیتگ۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگا گوستا، معنی کہ دخول پیغمبر ءِ ہجرت دومی سالا بیتا، ہم ماہ شوالا، وہدے کہ اما جان ءِ عمر 9 سال بیتگ۔ رضی اللہ تعالی عنہا۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے فانی دنیا یلا دات، اما جان ءِ عمر 18 سالا، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما چنچو سال اما جان ءَ زندگی گوازینتگ، اشیا پد رندا انشاءاللہ ما سوالے کنیں شمارا آخرے جست کنیں۔ علی کل حال، اما جان رضی اللہ تعالی عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ رند اما جان ءَ 40 سال ءَ چہ گیشتر اے دنیا ءِ تہا زندگی گوازینتگ۔ اما جان ءِ مناقب سک بازاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت تہا، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ جست اش کو علیہ الصلوۃ والسلام ءَ، گوشتے، واجہ، من احب الناس الیک، واجہ گیشتر چہ مردمان تہا تو کیا دوست دارے؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ عائشہ۔ اولی نام پیغمبر صلی اللہ علیہ وسلم اما عائشہ نام گے رضی اللہ تعالی عنہا۔ پدندا ارشاد فرمائینت، ہمے حدیث تہا ہمے کہ جست کتگا، گوشتے، واجہ چہ مردین آدما ترا کئے گیشتر دوستیں؟ ومن الرجال، یا کہ نہ فمن الرجال، تو گوشتی ابوہا، اشی کماش، صدیق امت، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ پد رندا جست کو، واجہ صدیق امتا چہ رند ترا گیشتر کئے دوستیں؟ گوشتی کہ فاروق امت، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ پدا دیما راوی ارشاد فرمائینی، فعدد رجالا، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم بازیں صحابہ کرامی، بازیں صحابی جلیل نام گپت، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ سنن ترمذی شریف حدیث ایں، جبریل امین علیہ السلام پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ اما جان زوجتک فی الدنیا والآخرہ، اما جان دنیا تہا اور آخرت تہا تئی لوگ بانک انت۔ اے یک گواہی اے، یک دلیلے کہ اما جان جنتی رضی اللہ تعالی عنہا۔ ہمے وڑا صحیح بخاری حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ روچے اما جان واسطہ ارشاد فرمائینت، گوشتی کہ یا عائش، نہ گوشتی یا عائشہ، نامی پورا نہ گپت، گوشتی عائش۔ اشیا عربی تہا گوشنتے الترخیم۔ ترخیم ءِ معنی چی انت؟ یکی نام، مثلاً یکی نام عبدالرحمن انت۔ مردمے کہ وہدے کہ اشیا گوں ترخیم گوں ما توار کنت، گوشنتی دحیم، یا کہ نہ دحوم گوشنتی۔ انگا چہ مرچاں مئے معاشرہ تہا گوشنتی عبدالرحمن گوشنتی حمانی، لیکن وہدا عبدالرحمن ءَ گوشتگ، ہرچی نام کہ بیتا عبدالرحمن، تو گوشتگے دحیم۔ و مرچاں گوشنتی دحوم۔ ہمے وڑا انگا یکے نام عبداللہ انت، گوشنتی عبود، احمد گوشنتی حمود۔ انگا جنین آدمان نامان کرا کائے، تو جنین آدمی انگا یکے نام فاطمہ انت، گوشنتی فطوم۔ ہمے وڑا تو اشیا گوشنتی ترخیم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری حدیث تہا، بلکہ صحیح بخاری، صحیح مسلم حدیث تہا واجہ ارشاد فرمائینت، یا عائش، هذا جبریل یقرئک السلام۔ اے بی بی عائشہ، اشیں جبریل امین انت، ترا سلام دیگا انت۔ تو اما جانا سلام جواب دا۔ پدا گوشتی، واجہ تو ہما چیزا کہ تو گندے ما نہ گندنی، معنی کہ جبریل امین واجہ تو گندگائے، مردمی نہ گندنت۔ رضی اللہ تعالی عنہا۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ ثابت انت، چو کہ سنن نسائی الکبریٰ حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم بری بری اما جان چی توار جتا، یا حمیرا اتحبین ان تنظری الیہم؟ وہدے کہ حبشہ مردم پیسلم مسجد نبوی شریف تہا لیبا تا، اے بی بی عائشہ، تو دوست دارے کہ تو اشان بچارے ای لیبائیں مسجد تہا حبشہ؟ تو گوشتے کہ یا حمیرا۔ حمیرا مطلب چی انت؟ حمیرا تصغیر حمرا، اور حمیرا معنی ہمشی کہ البیضاء، اسپیت۔ اما جان اللہ تبارک و تعالی حسن و جمال داتگ۔ مئے اما جان اسپیتی بیتا رضی اللہ تعالی عنہا۔ تو شاہد ہمشی کہ اما جان رضی اللہ تعالی عنہا مناقب سک باز انت۔ اما جان مناقب سک باز انت۔ و کموکے پیسرتر ما گوشتگا کہ اما جان رضی اللہ تعالی عنہا افقہ النساء مطلقاً، تمام جنین آدمانی علم جمع بکا، آ اما جان علم دا رست کت نہ کنا، تو زانگ بی کہ اما جان شاگرد ہم باز بیتگا۔ چنچو شاگرد بیتگا اما جان؟ 300 شاگرد چہ گیشتر بیتگا، 300 طالب و طالبہ چہ گیشتر بیتگا۔ اے نہ فقط 300 شاگرد چہ تابعین نہ، بلکیں صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آ ہم شمار انت گوں، بلکیں صحابہ کسانے نہ، مشیخت الصحابہ، بلائیں بلائیں صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین آیا ہم بری بری اتکگ او اما جان رضی اللہ تعالی عنہ گورا آیا سوال جست کتگ، پیغمبر صلی اللہ علیہ وسلم لوگا اے کار چطور کتگ؟ اما جان اے مسئلہ بابتا تو چی گوشے؟ اما جان اے میراث جو مسئلہ انت، پلانی ء چچو حصہ رسی، پلانی ء چچو حصہ رسی، پرچا کہ اما جان انچو کہ مگو افقہ النساء مطلقاً، اما جان ء میراث مسائل شری سرا زانتگ انت، دین ء مسئلہ مسائل شری سرا زانتگ انت۔ اے نہ فقط دین ءِ مسئلہ مسائل، بلکیں شعر و شاعری ہم اما جان ءَ زانتگ۔ رضی اللہ تعالی عنہا۔ اللہ تبارک و تعالی اما جان ءِ براءت چہ ہپت آسمان ءَ چہ نازل فرمائتگ۔ وہدے کہ منافقاناں بدبختاں اما جان سرا تہمت جا، سلکاری و بدکاری والعیاذ باللہ، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا وحی یک پورئیں ماہی ادا نازل نہ بیت۔ قصہ مشہور انت، حادثۃ الافک، صحیح بخاری، صحیح مسلم تہا یک دراجیں حدیثے۔ لیکن خلاصہ ہمشیں کہ رب العالمین تبارک و تعالی، رب کریم سبحانہ و تعالی، آئی ءَ چہ رند اما جان ءِ براءت چہ ہفت آسمان ءَ چہ نازل فرمائینت۔ سورۃ النور ءِ 10 آیات، سورۃ النور ءِ دومی پیج ءَ پچ کن، آئی ءِ اولی الفاظ ہمشاں، ان الذین جاءوا بالافک عصبۃ منکم، العشر الآیات، ہمے دہیں آیات رب العالمین تبارک و تعالی نازل فرمائینتگاں۔ لہذا علماء کرام ارشاد فرمائیننت، تمام علماء کرامانی اجماع انت، ہر یک انسانی اے روئے زمین سرا اما جان ءَ زاہ بدنت، اما جان ءَ زاہ بدنت، یا کہ انا آیا تہمت بجاں، والعیاذ باللہ، آیا سلکاری ءِ تہمت ءَ بجاں، ہما سلکاری کہ رب العالمین ءَ آئی ءِ پاک دامنی اور آئی براءت چہ ہپت آسمان ءَ چہ نازل فرمائینتگ، بزاں کہ آئی ءَ کفر ءِ ارتکاب کو۔ چی واسطہ؟ پرچا کہ آ قرآن پاک ءَ دروگ بند کنگا انت۔ ہما قرآن پاک ءَ کہ رب کریم تبارک و تعالی اما جان ءِ شان ءَ 10 آیت نازل فرمائینت کہ اے در روز قیامت ءَ تلاوت کنگ باں۔ و لہتے علماء کرام اے جو سورۃ النور انت، اے سورت ءَ گوشتی میں اما جان ءِ سورت مروی انت۔ بہرحال اے تحقیق لوٹی، گوشاں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ و ہمے وڑا فاروق امت، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، اشاں حکم داتا کہ مردم سورۃ النور ءَ یاد بکن، ترغیب اش داتگاں سورۃ النور یاد کنگ ءِ۔ اشتہا بازیں احکاماتے ہست، آداب ہستیں، احکامات ہستیں، شریعت اسلام ءِ احکامات ترا آدگہ سورتاں تہا نرساں، اے سورۃ النور تہا موجود انت۔ و ہمے وڑا اما جان ءِ براءت ہمے سورت تہا رب کریم تبارک و تعالی ذکر کتگ سبحانہ و تعالی۔ نی وتی کرا شری سرا بلکے کہ اما جان رضی اللہ تعالی عنہا ہفتا چہ یکے اور آئی ءِ نمبر روایت حدیث تہا چارمیگ انت۔ و ہمے وڑا بلک کہ اما جان پدا دومی رندا پدا بلک کہ اما جان ہفتا چہ یکے، ہفتا چہ یکے۔ او بلک وتی کرا کہ اما جان 11 چہ یکے رضی اللہ تعالی عنہا۔ ما یبرے گو کہ اما جان ہفتا چہ یکے، اشی مانا چی انت؟ اشی مانا ہمشیں کہ اما جان رضی اللہ تعالی عنہا چہ ہما صحابہ کراماں تہا شمار انت کہ آ فقہاء صحابہ گوشگ بیتگاں، آیانی فتوی سک باز بیتگ انت، آیاں فتوی داتگ، مشہور بیتگاں ہفت صحابہ، ہفت صحابی جلیل۔ اما جان رضی اللہ تعالی عنہا چہ ہماین تہا چہ یکے، ہماین تہا شمار انت گوں، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اما جان ءِ نمبر روایت حدیث تہا چارمیگ انت۔ شری سرا شا یاد بکنے، چارمیگ انت۔ پدا ما دومی رندا گو کہ اما جان ہفتا چہ یکے، اے دومی ہفتے مراد چی انت؟ اے دومی ہفتا چہ مراد ہمشی کہ اما جان رضی اللہ تعالی عنہا ہما صحابہ کراماں تہا شمار انت، رضی اللہ تعالی عنہم اجمعین، کہ آیانی حدیث کہ آیاں روایت کتگاں، واجہ مبارک سنت تہا آیانی تعداد چہ 1000 ءَ چہ گیشتر انت۔ آیانی تعداد چہ 1000 ءَ چہ گیشتر انت۔ انچو کہ امام سیوطی ءَ وتی الفیت ءِ تہا اے ہفتیں صحابی جلیل ءِ نام گپتگ، ذکر کتگ۔ امام سیوطی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی وتی الفیہ ءِ تہا گوشی، والمكثرين في رواية الأثر أبو هريرة يليه ابن عمر وأنس والبحر كالخدر وجابر وزوجة النبي۔ اے ہفتیں صحابی جلیل انت، رضی اللہ تعالی عنہم اجمعین۔ پدا ما گو کہ اما جان 11 چہ یکے، بمانا کہ اما جان چہ ازواج مطہرات انت تہا چہ یکے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانک مئے مات انت، رضی اللہ تعالی عنہن اجمعین۔ اما جان چہ آیاں چہ یکے۔ چنچو حدیث اما جان ءَ روایت کتا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا۔ حالانکہ ما دروہ پیسرا ذکر کتگاں، لیکن اے ہمایانی واسطہ ہیں کہ آ گوستگیں درساں تہا گون نہ بیتگاں۔ تو شری سرا اے نمبر ءَ گوش بدارے اور ایشی وت کرا بلکے کہ اما جان ءَ چنچو حدیث پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت تہا روایت کتا، آیانی تعداد چنچک انت؟ 2210 حدیث۔ متفق علیہ چنچک انت؟ صحیح بخاری، صحیح مسلم تہا 174 حدیث۔ باقی فقط صحیح بخاری تہا چچو حدیثاں، صحیح بخاری تہا فقط 54 حدیثاں۔ و ہمے وڑا فقط صحیح مسلم تہا 69 حدیثاں۔ اما جانا رضی اللہ تعالی عنہ فانی دنیا کدی یلہ دات؟ ماہ رمضان سنت 57 ہجریہ اما جانا اے فانی دنیا یلہ دات اور جنازت نماز کیا وانینت؟ صحابی جلیل اتے ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اما جان نماز جنازت ہمیا وانینتگ۔ اما جان کجا دفن انت؟ اما جان وت ارشاد فرمائینت کہ منا مقبرۃ البقیع پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ آدگہ جنین کہ لوگ بانکاں واجہ مئے مات انت رضی اللہ تعالی عنہن اجمعین، منا ہمینی گوما دفنینے مقبرۃ البقیع۔ حالانکہ لوگ تہا اما جان حجرہ تہا یک جاگہ استا، لیکن اما جانا دی کہ اے بلکہ تزکیہ اے وتی نفس واسطہ، حالانکہ اما جان تواضع انت رضی اللہ تعالی عنہا، تو ارشادی فرمائنت کہ منا مقبرۃ البقیع دفنائنے۔ تو اے برحال یک کسانیں مختصریں ترجمہ یا اما جان ءِ، انچو کہ ما گوشتگا، اے ما حدیث نمبر 3 وہدے کہ ما زرتگا، اے ما ہمودا بیان کتگ تاں، لیکن مرچی ما بیان کو ہما برات و گوہارانی واسطہ ہما کہ پیسرا آ درساں موجود نہ بیتگاں۔ نی کائیں حدیث نمبر 9 کہ مرچیگیں مئے حدیث انت، ہمائی الفاظاں نیمگا کائیں۔ اما جان حدیث تہا ارشاد فرمائنی، صحیح بخاری صحیح مسلم حدیث انت، گوشی، كان رسول الله صلى الله عليه وسلم يعجبه التيمن۔ اما جان ارشاد فرمائنگائیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پسند بیتا، واجہ دوست داشتہ چی؟ التیمن، راستی۔ اے بلے کجام راستیگ انت؟ ہبر کائیں ہما راستیگ نہ۔ ادا راستیگ چہ مراد لہتے کاراں، افعال، پرچہ کہ دیما نی ہمے ذکر کیت انت۔ تو واجہ دوست داشتہ، واجہ پسند بیتا کہ ما راست دستا یا کہ نہ راست پادا، اے چہ چپا چہ دائما پیسرتر بہ بی، راست چہ چپا چہ پیسرتر بہ بی۔ کجام کجام چیزانی تہا؟ رندا اما جان ارشاد فرمائن کہ فی تنعلہ، تنعل چہ مراد چی انت؟ اکرمکم اللہ، چپلانی پادا کنگ۔ یا کہ اناں اے تنعل تہا علماء کرام گوشاں کہ تمام ملبوسات داخل باں۔ انسان ثوب دشداش یا کہ نہ جبہ، انسان کمیسی گورا کنت، شلوار یکی پادا کنت، یکی چپلی پادا کنت، اکرمکم اللہ، یکی دپائی سرا کنت جنین آدمے، یا کہ اناں یکی بشتی گورا کنت، گوشنت عربی تہا المشلح۔ اشاں وہدے کہ تو گورا کنے، کوشش بکن کہ راستا چہ شروع بکن، اما راست دست یا کہ نہ راست پاد۔ واجہ دوست بیتا، واجہ پسند کتا علیہ الصلوۃ والسلام۔ باقی کشگ ٹیما وہدے کہ تو وتی کمیسا کشے، وتی ہمے ثوب ترا گوریں شے کشے، یا کہ نہ کہ دفعہ جنین آدمی تو کشی، یکی اکرمکم اللہ تی چپلاں کشی، تو کشگ ٹیما چہ چپا شروع بکن۔ گورا کنگ ٹیما راست، دک کنگ ٹیما چپ۔ واجہ مبارک معمول ہمے بیتا علیہ الصلوۃ والسلام۔ يعجبه التيمن في تنعله، اے ما زانت۔ دومی لفظ وترجله، اے ترجل معنی چی انت؟ الترجل من الترجیل، و ترجیل معنی ہمشی کہ التسریح۔ واجہ وتی مید مبارک، وتی رش مبارک رستگ انت۔ وہدے کہ رستگ انت تو چہ راست نیمگا واجہ شروع کتا علیہ الصلوۃ والسلام۔ ہمے وڑا انسانے انگا عود استعمال کن، طیب، چہ راست نیمگا شروع بکن۔ تو تی ریشاں عود جنے یا کہ نہ سرا، چہ راست نیمگا شروع بکن، چہ راست نیمگا شروع بکن، واجہ مبارکیں فعل ہمے بیتا علیہ الصلوۃ والسلام۔ ہمے وڑا انسانے انگا وتی سرا سائی، کہ انسانے وتی سر میداں سائی، آ ہم بایدیں کہ راست نیمگا شروع بکن، پرچہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع وہدے کہ وتی مید مبارک واجہ ساتاں، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے حجاں واسطہ حکم دا کہ راست نیمگا شروع بکن، چہ راست نیمگا چہ شروع بکن۔ اے دومی لفظ فی تنعلہ و ترجلہ ما دوئیں زانتاں۔ سیمی لفظ و طہورہ، اشی معنی چی انت؟ طہور معنی چی انت؟ طہورا چہ مراد ہمشیں کہ طہارت، اور اش تہا چی چی داخل بی؟ دزماز، غسل، پاکی اختیار کنگ۔ انسان چہ راستا چہ شروع کنت۔ تو وہدے کہ دزماز گرے، یا برے وتی راست دستا بشود، پندا وتی چپ دستا بشود، یا برے وتی راست پادا بشود، رندا وتی چپ پادا بشود۔ ہمے وڑا وہدے کہ انسان غسل کنت، غسل تہا وہدے کہ تو وتی دستاں شودے، پدا شرمگا انسان شودی تو سپا کن، پدا دزماز گری، پدا انسان وتی پورے بدن آپ جنت، و پورے بدن سرا آپ ریچی۔ نی انسان چہ راست نیمگا شروع کن، پد رندا چپ نیمگا شودی، انچو کہ اما عائشہ رضی اللہ تعالی عنہا صحیح بخاری حدیث تہا ارشاد فرمائنت، وفي شأنه كله، حدیث آخری الفاظ ہمشیں، وفي شأنه كله، اشی عربی تہا گوشنتیں تعمیم بعد تخصیص، تعمیم بعد تخصیص، بمعنی کہ ہرچ یک کارے شرینے یا کہ نہ پاکیں کارے، مثال کے طور پر، شریں کارا چہ مراد ہمشی کہ انسان مسیتا وہدے کہ داخل بی، کجام پاد گوما داخل بی؟ راستے پادا دیمتر کنت۔ لوگ تہا داخل بے، راست پادا دیمتر کنے۔ بمقابل انی انگہ کہ انسانی اکرمکم اللہ بیت الخلاء داخل بی، حماما، کجام پادا دیمتر کنت؟ کجام پاد گوما یہ بری داخل بی؟ چپ پادا دیمتر کنت۔ چپ پاد گوما داخل بی، پندا کجام پاد گوما، پدا وہدے کہ در کے چہ بیت الخلاء چہ اکرمکم اللہ راست پاد گوما در کے، مطلب راست پادا دیمتر کنت۔ ہمے وڑا انسانے وہدے کہ مسیتا چہ در کے یا کہ انا لوگا چہ در کے، کجام پادا دیمتر کنت؟ چپ پادا۔ تو اشی معنی ہمیش انت، ہر چیزے تہا تکریم استیں، انسان راست نیمگا شروع کن۔ انگا صفائی چیزے استیں، یا کہ انا انسان لوٹی اکرمکم اللہ بیت الخلاء تہا داخل بی، تو انسان چپ پادا دیمتر کنت۔ ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتگ یک انسانے استنجا بکنت راست دست گوما، یا کہ نہ وتی شرمگاہ بداری گو راست دست گوما، پرچا کہ اے چی، ادا انسان کجام دست استعمال کنت؟ چپے گا۔ صافی انت، تو پاکی اختیار کنگا ہے، صفا کنگا ہے وتارا۔ تو اشاں انسان لازم بزانت۔ اے حدیث ءِ جو اجمالی معنی ہمیش انت، اولاً اے حدیث اما جان ءِ فضیلت ءَ بیان کنگ ءَ انت، اما جان عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ، پرچا کہ اے ہنچیں روایتے، اے ہنچیں لہتے کاراں اے آدگہ صحابہ کراماں نہ دیتگاں۔ اے واجہ لوگ تہا، مطلب لوگ تہا اشان تعلق گوں لوگ گوما انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگ تہا معمول چطور بیتا؟ واجہ وہدے کہ وتی مید مبارک رستگاں، ریش مبارک رستگاں، وہدے کہ واجہ پاکی اختیار کتا، واجہ چہ کجام نیمگا شروع کتا؟ چوشیں حدیثاں کئے روایت کنت؟ مئے مات اما جان، تمام ازواج مطہرات رضی اللہ تعالی عنہن اجمعین، چوشیں حدیثاں ہما روایت کننت۔ چوشیں حدیثاں ہما روایت کننت، ہمائن تعلق گوں لوگ گوما انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگ گوما انت علیہ الصلوۃ والسلام۔ و باقی حدیث ءِ والحمدللہ ما تشریح اور معنی زرتا، پش کپتا اے حدیث ءَ چہ لہتے فائدہ مارا رسی، جو حدیث ءَ چہ لہتے فوائد انسان کشی۔ اولی فائدہ ہمشی کہ ہر یک کاری ای تہا کہ تکریم استیں یا کہ نہ پاکی، انسان چہ کجام نیمگا شروع کنت؟ راست نیمگا شروع کنت۔ بہتر و افضل تر ہمشی شرعا و عقلا و طبا۔ شریعت ہوں ترا اے چیزے ترغیب دنت، انسان عقل ہوں ہمے چیزا منی، اور طبا چہ مراد ہمے ڈاکٹر و حکیم، آ ہم ترا گوشاں کہ چہ راست نیمگا چہ دائما شروع بکن، ہما چیز تہا کہ تکریم ہا، پاکی، طیبے، شریں چیزے۔ و دومی فائدہ ہمشیں کہ چپ پاد بہ بی یا کہ نہ دست بہ بی، چی چیز واسطہ ہیں؟ وہدے کہ تو بیت الخلاء تہا اکرمکم اللہ داخل بے، یا کہ تو صفائی کنے، استنجا یا کہ نہ پاکی اختیار کنے، انسان اے حالتا چپ دستا استعمال کنت، چپ دستا استعمال کنت۔ نی یکے جست کاں، اے حدیث نمبر 9، امام صاحب ءَ چی واسطہ ادا کتاب طہارت تہا ذکر کتا؟ ما وضو ءِ مسائلان بابتا برائیں۔ گوستگیں دو حدیث ما زو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دزماز ءِ بابتا آیاں۔ اے حدیث ءِ تعلق چی؟ اے باب چیرا امام صاحب ءَ ذکر کتا؟ اے حدیث ءِ تعلق گو اے باب گوما ہمشیں، افضل تر انسان واسطہ ہمشیں، وہدے کہ تو دزماز گرے، چہ راست آزاں شروع بکن، چپا چہ پیسرتر۔ حالانکہ سنتے یک انسانے راست دستا پیسرتر بشودی، پندا چپ دستا بشودی، ہمے وڑا راست پادا پیسرتر بشودی، چپے گا رندا بشودی، اے سنتے۔ انگا یک انسانے اشاں الٹا بکن، یا برے چپ دستا بشودی پندا راستینا، و ہمے وڑا برے وتی چپ پادا بشودی پندا وتی راست پادا بشودی، اشی وضو بالکل صحیح انت۔ اشی وضو بالکل صحیح انت، حالانکہ لیکن سنت چی انت؟ بہتر و افضل تر ہمشی کہ انسان وہدے کہ دزماز گری چہ راست آزائیں وتی شروع بکنت۔ لہذا امام صاحبہ اے حدیث اے باب چیرا کتاب الطہارت گا ذکر کتگ۔ تو اے بہرحال مئے مرچیگیں حدیثا دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے دوستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك۔ اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم۔